منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ سورج بس آخری لمحات پر ہے۔ پورا دن جڑا نا گرمی برسائی اس، اور اس لے جڑا نا ہن بڑا پرسکون ہویا ہوا ہے۔ انتظامیہ کافی سخت ایکشن کیتا ہوا ہے اور ہن موقع پر پولیس وی اتھا پہنچی آئی ہے تاکہ اتھا تکیا جائے کہ واقعی جڑا نا بوٹ سروس بند ہوئی ہے یا اجے وی چلان لگے ہوئے ہن۔ سامنے تساں تکنے پے ہو کہ جڑی تھانہ تتھال نی گڈی ہے جڑی، او وی اتھا آئی گئی ہے موقع پر۔ اے جناب، تساں تکو کہ جڑی بوٹ سروس ہے نا، او بند ہوئی گئی ہے۔ اے میں تساں کی پلا نی اک سائیڈ دسن لگے آواں۔ اے تکنے پے ہو، اے پلا نی رائٹ سائیڈ ہے اور اس سائیڈ وی جناب ہے سارے مچھوے جڑے نا، اے کھلی گئے، کیونکہ انتظامیہ جڑا نا اس نے پر ایکشن کیتا ہوا ہے اور پانی جڑا نا ہن بہت زیادہ ہوئی گیا ہوا ہے، اس وجہ تو جڑا نا اس نے پر پابندی لائی چھوڑی ہے۔ اے تکنے پے پارلی سائیڈ وی جڑا نا انہاں پھٹے شٹے جڑے بیس بنتی سی نا، اے سارے پٹی کے تے لئی آندے نے۔ اور اس سائیڈ پر اگر تساں کی دساں تے کٹنگ پروسیس جڑا ہے وہ کنٹینیو ہے میرپور سائیڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج تساں کی اپڈیٹ دیساں رٹھوعہ ہریام برج نی کہ کٹنگ پروسیس جڑا وے، او کیڑی کیڑی سائیڈ ہون لگیا وے، بیس چ تساں کی ویو کراساں۔ اور باقی جڑا دوسرے نمبر پر تساں کی دساں جناب کہ جڑی بوٹ سروس ہے نا، جس طرح کہ تساں ٹائٹل تے تھمب نیل وی تکیا وے، او بند ہوئی گئی ہے اسلام گڑھ ٹو میرپور اور میرپور ٹو اسلام گڑھ۔ تے اج نے ولاگ وچ تساں کی ڈیٹیل جناب اس نا ویو دیساں اور باقی کمے نی کیا صورتحال ہے، او وی تساں نال شیئر کرساں۔ باقی جناب منگلا ڈیم نے خوبصورت جا ویو ہن جڑے، او تساں ہائی لائٹس وچ ہی تکے ہن۔ اور اگے جلی کے وی تساں کی دساں اور پانی نی کیا پوزیشن ہے، او وی تساں نال شیئر کرساں۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے جناب، تساں تکو کہ جڑی بوٹ سروس ہے نا، او بند ہوئی گئی ہے۔ اے میں تساں کی پلا نی اک سائیڈ دسن لگے آواں۔ اے تکنے پے او، اے پلا نی رائٹ سائیڈ ہے اور اس سائیڈ وی جناب ہے سارے مچھوے جڑے نا، اے کھلی گئے، کیونکہ انتظامیہ جڑا نا اس نے پر ایکشن کیتا ہوا ہے اور پانی جڑا نا ہن بہت زیادہ ہوئی گیا ہوا ہے، اس وجہ تو جڑا نا اس نے پر پابندی لائی چھوڑی ہے۔ اے تکنے پے پارلی سائیڈ وی جڑا نا انہاں پھٹے شٹے جڑے بیس بنتی سی نا، اے سارے پٹی کے تے لئی آندے نے۔ پانی نا لیول تساں تکنے پے او کہ کتھا تک آئی گیا ہوا ہے۔ اور ایس جگہ تو ہن جڑا نا کشتی سروس چلنی سی، اور اے بیس سامنے تساں لبنی پئی ہے نا، ایہہ جی بیس اس سائیڈ وی لگی سی۔ اور اے بوٹ کھلتی وی ہے۔ باقی جناب اتھے ہن سارا سسٹم جڑا نا بالکل کلوز کری چھوڑیا ہوا۔ اے تساں ویو تکنے پے او جناب منگلا ڈیم نا اور رٹھوعہ ہریام برج نے دوواں سائیڈاں پر جڑا بوٹ سروس چلنی سی نا، او میں تساں کی اج نے ولاگ وچ دسن لگیا کہ جناب او جڑا بوٹ سروس ہے نا، کشتی سروس یا بیڑی سروس جڑی جسی آکھی سکنے ہو، او بیڑی جناب ہن بند ہوئی گئی ہے۔ اور ادھروں جڑا نا ہن کوئی وی بندہ موٹر سائیکل پر یا ویسے وی نارمل وی بوٹا پر بہی کے پار نہیں جائی سکنا۔ اے تکنے پے او پارلی سائیڈ وی تساں کی بالکل کوئی ٹینٹ شینٹ نہیں نظر آئی رہیا۔ پانی نا لیول تکو تساں۔ اور اس سائیڈ پر اگر تساں کی دساں تے کٹنگ پروسیس جڑا ہے وہ کنٹینیو ہے میرپور سائیڈ پر۔ تساں کی آواز وی جڑا نا اچھنی ہوسی۔ ٹاپ پر اج نہ جائی رہے، تساں کی بیس وچوں جڑا نا ویو کرانا پیا کہ کٹنگ پروسیس جڑا ہے وہ کنٹینیو ہے۔ پے او میرپور سائیڈ۔ اور اسلام گڑھ سائیڈ وی تساں کی دساں نا، تے اس سائیڈ پر وی تکو تساں جناب کٹنگ پروسیس ہون لگے آ۔ باقی اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ کچھ بندے جیہڑے نا آئے نے اتھے تکنے واسطے، سیر شیر کرنے واسطے جناب، تے پکچراں وغیرہ بنائی رہے نے۔ یہاں تکنے پے ہو۔ باقی اس سائیڈ نی تساں کی میں ساری صورتحال دسی ہے کہ بوٹاں کھلتیاں نے۔ اچھو ہن پلا نی دوئی سائیڈ ہے نا جیہڑی، اس نا تساں کی میں ویو کرانا اور ادھروں دسنے آں کہ ادھر کیا صورتحال ہے۔ اے تکنے پے ہو تساں ہن پلا نی دوئی سائیڈ، اور اے سارے جیہڑے نا اتھے بندے ٹورسٹ آئے ہوئے نے۔ اور تساں تکنے پے ہو کہ اس سائیڈ پر ہن کوئی وی جیہڑا موٹر بائیک ہے نا، او بوٹ نے اندر کونی رکھن لگے ہوئے۔ اے سارا ایریا جیہڑا ہے تساں تکنے پے ہو۔ ادھر اے سامنے وی بوٹ کھلتی ہوئی ہے، او پارلی سائیڈ وی بوٹ کھلتی ہوئی ہے، اک بوٹ جیہڑی ہے اس سائیڈ وی کھلتی ہوئی ہے۔ اور اے سامنے جیہڑا انہاں نا ٹکٹ گھر سی نا، جتھے کرایہ شرایہ لینے سن، تکنے پے ہو، او وی بالکل خالی پیا ہوا ہے۔ اے اپڈیٹ تساں کی میں دینا پیا میرپور آلی سائیڈ پروں کہ جناب میرپور ٹو اسلام گڑھ جیہڑا کشتی سروس سی نا، او بند کری چھوڑی ہے۔ اور ہن جیہڑا نا ادھروں کوئی وی بندہ جیہڑا نا بوٹ نے ذریعے پار نہیں جائی سکنا۔ اے سارے جیہڑے تساں تکنے پے ہو نا، اے ٹورسٹ آئے ہوئے نے اتھے، اور اے ریکویسٹ کرنے پے کہ اساں کی جیہڑا نا اتھوں سیر کرنی ہے۔ اور باقی جناب نا بوٹ سروس اپر جیہڑا نا موٹر بائیک اور جیہڑا باقی سسٹم ہے نا، او بالکل کلوز کری چھوڑیا ہوا ہے۔ اے تساں ویو تکنے پے ہو میرپور سائیڈ نا، اور اے سامنے ہائی ایس کھلتی ہے، تکنے پے ہو تساں۔ اس ہائی ایس وچ اے سارے بندے آئے ہوئے نے اور اتھا سپیشل ٹور کرنے سا آئے نے، پکچراں وغیرہ بنائی رہے نے۔ اور ہن جیہڑا نا انہاں نی اے خواہش ہے کہ بوٹاں چ بہی کے تے منگلا ڈیم نی سیر وی کیتی جائے، لیکن کوئی ڈیل کرن لگے نا، اجے لگنا کوئی ڈیل کامیاب نہیں ہوئی۔ اے پارلی سائیڈ تساں تکنے پے ہو، چپو نال کشتی چلان لگیا بندہ، اور او وی خالی۔ اس سائیڈ نی جیہڑی بیس ہے نا، اے آلی رکھی سی۔ اس جگہ پر آنی کے تے موٹر بائیک جیہڑا نا لانے سن اور اتھوں لوڈ کرنے سن، لیکن اے ساری جگہ تساں تکنے پے ہو بالکل خالی ہوئی گئی ہے۔ اور بوٹ سروس جیہڑی ہے نا، او بند کری چھوڑی ہے میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور۔ ہن لگنا کوئی ڈیل بنی گئی ہے، تے بندے ہن بہی کے جلے ن منگلا ڈیم نی سیر کرنے واسطے۔ اے جیہڑے ٹورسٹ ہن، اے جناب سیر کرسن منگلا ڈیم نی۔ پانی جیہڑا ہے، تساں تکنے پے ہو کہ بہت زیادہ اوپر آئی گیا، اور اس وجہ تو انتظامیہ جیہڑا ہے اتھا پابندی لائی ہے کہ پانی جیہڑا ہے ہن بہت زیادہ ہوئی گیا ہے، لہذا جیہڑا ہے اتھا بوٹ سروس جیہڑی ہے اسی بند کری چھوڑو۔ اے سی جناب اج نی اپڈیٹ جیہڑی میں تساں نال شیئر کیتی ہے کہ رٹھوعہ ہریام برج نی سائیڈاں پروں جیہڑی بوٹ سروس سی او بند ہوئی گئی ہے۔ لہذا اگر تساں اتھوں ماڑا چینل تکن لگے ہوئے ہو، میرپور نے ایریے چوں، اور تساں چکسواری تو آئی رہے ہو یا ڈڈیال تو آئی رہے ہو یا اسلام گڑھ تو آئی رہے ہو، تے اس سائیڈوں نہ اچھو، بلکہ تساں کی ادھروں پھری کے جانا پیسی جناب، پیرگلی کراس اور کاکڑا ٹاؤن چوں ہوئی کے تے میرپور اچھنا پیسی۔ اور باقی تساں کی چیک کرایا ہوا کہ جناب میرپور سائیڈ پر بھی کم ہوئی رہیا ہوا ہے، کٹنگ پروسیس، اور اسلام گڑھ سائیڈ بھی، اور انشاءاللہ نیکسٹ ولاگ ہی تساں کی ٹاپ نا ویو بھی کراساں کہ کٹنگ پروسیس جیہڑا ہوا کتھے تک پہنچیا ہوا ہے۔ انتظامیہ کافی سخت ایکشن کیتا ہوا ہے اور ہن موقع پر پولیس وی اتھے پہنچی آئی ہے تاکہ اتھے تکیا جائے کہ واقعی جیڑا نا بوٹ سروس بند ہوئی ہے یا اجے وی چلان لگے ہوئے ہن۔ سامنے تساں تکنے پے ہو کہ جیڑی تھانہ تتھال نی گڈی ہے جیڑی، او وی اتھے آئی گئی ہے موقع پر اور اتھے پچھ گچھ کری رہے ہن اور موقع تکن آئے ہن کہ واقعی جناب نا کشتی سروس بند ہے یا آن ہے۔ منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ سورج بس آخری لمحات پر ہے۔ پورا دن جیڑا نا گرمی برسائی اس، اور اس لے جیڑا نا ہن بڑا پرسکون ہویا ہوا ہے۔